أمباركس بتعمي يد مسكناكم كلتيهم هايلة قوتنا هايلة طفلة إذا دنقل تخطاطنا يريدي أرنا بتفعل دي مجدد مسألة نبزي بزعبة محوركم بفلا أبو دايسبورا زلنا بوصائي بأوروبا بأمريكا بكندا زي نايلوم معنتي نعخدكم من سأي أبوزح بفلا كتابات كندا أب كورت وياب مكساس بس حلو أب جلجلة accountability سن أب محضرة أب جلجلة عين وردنا زبل الرئة أب فانكوفر أب تورونتو أب كالغري أدونو أبي دمنتن كواس قاب حجي جن أب تفعل ختماتات زيتات الرئة له خمنتاي زبل نزي محبوركم كي understanding رديتنا انتهيو حزبنا خي مسؤول فلدو بفلاي ممبر مخانو بأخيباتات يكافل دو أمريكاتات يكافل دو مسؤول بجوبو يتقامل دو نزبل تفهم دبله نحدا فرق ساعات كحزوكم يا غريت هاي تحزولين بتعمير مسكناكم حيل كيف لقوتنا كون مجمرة خاي welcome to ready arena أنا حمس ready arena أمو نابتي أقداسي قداي كناعتو سلامتاينا خم حبرسة نزبليمو أدلكوكم يا رحنا حيل كيف لكم تخومن تبلو تليكم عبد مخفتي زدن كنا بخا هرا والتي محبركم كجمر كله of course علامة كهلو ولا برو نصر زهون علامة ويرأي كهلو ولا محبر سبات مجمر هجمر كله تحطات بزح حطات يخاب حد تقاليل كازلخا عفوا إني نجركم بستيب خيرين حنك حجزكم إنتان حجتي عدلاينته بطعم قداسيو بفلاين أنا كم وحدات كم سألنتي minority نابز عندي دحر ببهرياتنا ولا خن عب خلنا خم حبرة السبدي وقال طريقة حبارة وذي مقرراب إن نفتو إن تقبر حبرة السبنا خم حبرة السب تجي أقداس النت علو طعام خاي نعنا نزز مسوز الله تولدو نابزخ سعزلنا مالتي تي شجر زخون زلو تي رأي ويدمات علاماتنا نحر زي نصيرنا مجمريا نحر نت علاماتنا تي رأيتات تي كان عوتي لنا نحر مسوء زخيد ناي مسرح ناس ندبات بروجرامات بلانات نحر زي وصينالو اي تسقو مني خامو هذا من تاي تعطي شعور سويلا اي دوكس اي مو اي هلو كنا تناقون تربس قبل كتري خلا شعوب كريتسايزنا مقبار ما كم دحراي نبلنينا قدلتات رينا خنعرز يكونس كنقف سلمتا كم زقنا لهم مبالعي سلا زي نقدف تسبح جي شعوب انت قبر اللوز يوم قبل يجي مرمو نابقون ستات قصية من رحمة التي سلزي okay more I think I'm going to dive in more I think عدل كوان دي منشو من هاي الحوي هاي تعمير مسكنا كم زاخا اتي كم ذات تنكفى زدنقل حجي علامة ناي كوميونيتي نوتصرنت ويرديت دي مهلاو بزح نقرات كابزخ حتى قرب لكم زخيل على مور حانس كن ملسينا اب تورونتو نوح سني خاخا هايله كاب نوح تقمت كايو وانات نصور علامه تريولو دوت محبركم وي كان نطفتات نصور كتلو خلاها ون ابت نطفتات ندي خاطري ناي محبركم اوبجكتيف يغبرالو حجي باخاوغن بخميت ملسازيا هو مجمريا نعاخا كم غازيتኛ ناي ريدي ارنا كومون ريدي ارنا بعابيو نتي دابن ادل كمسجن دلي زدنقل ون مجمرتا غزينا نراهب كم زلنا متن صبو ليلا خونلنا بزغاطامي يمنه ويل نكع مستا زدنقل كغلص صنح تي بمحبرسب درجة مقام معنا خم حبرتسب أبز مسينا نجمرو سلنا يكونن كله تنهنا محبر مالسي تنهنا أقاوم ولا بحجرناو
ማሕበራዊ ኣቃውማ እዩ ዘለና ካብ ማዕድና እንድሕር ጀሚርካ ሲ ማዕዲ ማሕበር ኢና ንቕረብ ከም ስድራ ብሓንሳ ኢና ንብል መርዓና ብማሕበራዊ ሂወት እዩ ዝውሰን ወጓልን ወድን ከማን ኣይኮኑን ዝውስንዎ ካብኡ ሓሊፍካ ማሕበር ናይ ምትሕግጋዝ ማሕበራት ዕቁባት ገለገለ እዚ ምናልባት ኣብዚ መፂና ክነማዕብሎ እንተዘይኮንና ኣብ ዓድና ጀሚርናዮ ድመፃናዮ ዋላ ብዓዲ ባዕሉ ትጭቃ ዓዲ ምምራፅ ባይትኹም ካብ ትሕቲ ገረብ ምእካብ እዚ ኩሉ እዚ ማሕበራዊ ኣቃውማ ናህና ኣብ ካናዳ ወይ ኣብ ወፃኢ መፂና ዝጀምርናዮ ዘይኮነሲ ጀስ ውርሻ ቦታትናዮ ንሰርሓሉ ዝነበርና ነገር እዩ ሕጂ ኣብ ታሕቶኻ ንክምለስ ግን ወል ያ ኣነ ዳርጋ 20 ዓመት ኣለኒ ኣብዚ ከባቢ ቶሮንቶ ኣብዚ ውሽጢ 20 ዓመት ልዕሊ 3 ግዜ ዝናና ኮሚኒቲ ናይ ቶሮንቶ ምስምማዕ ሲኢኑሲ ኣብ ቤት ፍርዲ ኸይዱ ብዙሕ ገንዘብ ከም ዘጥፍዐ ንጠበቃታት ንነገር ብዙሕ ልዕሊ ኩሉ ከዓ ኣብ ገለ እዋናት እቲ ኮሚኒቲ ወይ እቲ ማሕበረሰብ ኣብቲ ዝለዓለ ደረጃ በፂሑ ልክዕ ከምዚ ካብ 10 ፍሎር ከም ምውዳቕ ፈጠቂሉ ወዲቑ ሲ ኩሉ እቲ ኣብኡ ዝጥቀም ዝነበረ ሕብረተሰብ ተስፋ ዝቆረፀሉ እቲ ማሕበራዊ ረብሓታቱ ዝሰኣነሉ እዋን እውን ከም ዝነበረ ኣስተውዒለ ማለት እዩ እሞ ያ የጋጥም እዩ ኣጋጢም እዩ ዘሕዝንካ እዩ ከምኡ ምዃኑ ትዘሕዝነካ ምናልባት ኣነ ሕጂ ብዚ ቶሮንቶ ጥራይ ስለ ዘብል እምበር እዚ ከዓ ኣብ ሙሉእ ዓለም እዩ ዳርጋ እዚኣ ኣላ ጥዒቲ ትብላ ማሕበረሰብ ዳርጋ የለን እኮ ብማሕበረሰብ ደረጃ ተጠቂሙ ኣብ ፅቡቅ ደረጃ ዝበፅሐ የለን ናቱ ውፅኢት ከዓ ንሪኦ ኣለና እዚ መንእሰያትና ኣይሕገዙ ስለዘይሕገዙ ኣብ ትምህርቲ ዘርእይዎ ዘለዉ ቁርብ ስእንታሽሙእ ድኻማት ክንርኢ ንኽእል ኢና ኣብ ዘየድሊ ኣመላትን ወልፍታትን ዝኣትውዎ ዘለዉ ክንዩ ሓሊፉ ከዓ ምስ ብዙሓት ሽግራት ምስ ትሮማ ዝመፁ ስደተኛታትና ብሰንኪ ክግበረሎም ዝኽእል ሓገዝ ዘይምርካቦም ማለት ዱልዱል ዝኾነ ማሕበረሰብ ወይ ኮሚኒቲ ቆይሙ ብዘይምፅንሑ ሽግሮም ከይተፈልጠሎም ንነብሶም ጥራይ ዘይኮነስ ንከባቢኦም እውን ናብ ምጉዳእ መንስቶም ዝቐትሉ ገለ ዝገብሩ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ጉድለት ናይ ማሕበረሰብ እዩ ዘይምህላው እዩ ስለዚ የስ ብጣዕሚ ማለት ካብቲ ክሕሰበሉ ዘለዎን ገለ ነገር ንምልዋጡ ፃዕሪ ክርአ ክግበረሉ ዘለዎን ሓደ ኮይኑ ከዓ ዝስማዓኒ እሞ ፅቡቅ ኣርእስቲና ሒዝና ዘለና ይኽብለካ ደልየ ማይክሓወ ብጣዕሚ የመስግነካ ወል ክልቲኹም ደራይ ፒፕል እንዲኹም ከም ዝገልፅኮ ኣብ ወንበር ናይ ኤድመንተን ሕጂ ዘደንግል ኣሎ ብሰዓት እዚ ነዊሕ እዋን እውን ብተፈላለየ ግዜያት ዘገልገልካ ኢኻ እቲ ኮር ናይዚ ፀገማት ተመሳሳሊ ከምዚ ሃይለ ክብለዎ ዝፀንሐ ድዩ ካብ ምንታይ እዩ ሕጂ ስኻ ኣብ ነዊሕ ፀኒሕካ እንዲኻ ንጥፈታት ኣብ ዘለኻይ ዓዲ ኮሚኒቲ ኦብጀክቲቭ ዝገብር ማሕበረሰብ ኣለና ዶ እስኻ ካብ ተመክሮኻ لا I think community objective ዝገብር ማሕበረሰብ ናይ ነፍሲ ወከፍ ተራ ዘድልዮ እታ መሪሕነት ጥራሕ ዘይኮነሲ ትኩሉ ኣባል እውን ብሓደ ክሰርሕ ኣለዎ ማሕበረ ሰባት ክንብል ከለናሲ ናይ ኩሎም ኣባላት ማሕበር ማለት እዩ እቲ ፀገም ዝኾነና ዘሎ እንታይ እዩ ከምዚ ቀድማ ኣቢልካ ዝጠቐስካዮ እቲ ባይሎስ ምስ ውሽጣ እቲ መግዚእ ሕግታትና ክንነድፍ ከለና ወይ ክንጅምሮ ከለና ምስ ኩሉ ኣባል እናተዋሳእና ኣይንጅምሮን ኢና ንሓንሳብ ውሕዳት የዳልውዎ ኣዳሊኻዮ ከዓኒ ካብ 3-5 ዓመት ኣብ ዘሎ እዋናት ከተሕድሶ እንደገና ከተሓልፎ ኣለካ ማለት እዩ ሕጂ እቲ ሓፀፅካዮ ውሽጣዊ ሕግታት ከም ትግብኡ በቲ ናይ ኮርፖሬት ሬጅስትሪ ናይቲ ዘለኻዮ ክፍለ ሃገር ከተመዝግቦ ኣለካ ብኡ ክትግዛእ ሕጂ እቲ ባይሎት ጥራሕ ኣይኮነን ግን ንማሕበረሰብ ዘካይዶ ኣብ ውሽጢ ፖሊሲታት ከድልዮ እዩ ንዝተፈላለየ እትገብሮ ንጥፈታት ፖሊሲታት መምርሒ ከድልዮ እዩ ናይቶም ኣባላት ኣማሓደርቲ ኣባላት ቦርድ ክብል ኢለ ሕጂ ናይ ነብሲ ወከፍ ኣባል ቦርድ ስርሖም እንታይ ምዃኑ ጆብ ዲስክሪፕሽን ከድልየካ እዩ ናይ ስራሕ
مجلس خدلي جحد حدوان انتاينا نقبر زريو كنا لنا الكات دفع في كاتو تونست حجيب بومبر كوون ويكت كون دالنا ندفع في انبري انتاي كو قبروا لنا اينا نصبيهم زلنا جن مجلس يبلو جي ساعتهم مسيوم قليل عقم زلو قليل عقم زي بلو دفع في كاتو اتو كنا اللي الكاتو دفع فوق يا اتو حجوب مسكاد انت اخ قبر جيت قدلتات ما سي تأساسري بتوما بمريحنا زلو سبات راح يكون ان تقدلت كاب ابال جميري انت عينت مرحتينا نمرد زلنا عقم اللوم دي organizational management تقدما لخال أمبر أفتا تفولو حتى عقمتاتنا مرحتي يعني ممراز عندها أباخنا عتينا يا ناو قصي زخيت زلو صبو غير كعتي حجتي organizational management سي قليلنا نقر يكون تقول بتردؤتات كله كله من جمريات حقتات كتفلت لك بوليسيتات نايت اورجانيزيشن كتفلت لك مسبات كم يقركات تسرح ون كتفلت لك تكعلو له من قدتات جي ابانا انتاينا نقبر كنت بلو يمرز والحمد اندو زي بلو شعوء كل خبه في اللاين دحر زي تفلت كون كان خطاليو اي شغاري يخون جي بوليسيات كان زي معبل بوليسيات كان دحر زي معبل صني حدما فاحب لك مالسي سلازسي مكالي زدلي كم غانتا ونتم ابالات بوردنا من هاي دخيت كاتفيكا تنقاس عصا على الهواء اوكي اوكي حجتي بوليسيتات دقون سي كل خاطر ردي كايو كل خاون حبير كان دحدا زدي كايو حق زكاي يخلي ابز بروفينسز زلنا حج بز البرتاسي ناي نون بروفيت بورد غفرنانس بتاعمي حد ديبارتمنت لو حق زكاي زخ قبر ماسي غزاب كمان زي تقفلوا له بترحو مسيوم كحجز خاخلو بايلوس قدلتات انتلي و بوليسيتات كم يقر كا ديفلوب تقبر كحجز خاخلو ترينينغ نالو تو غنصتات ابانا طرح يكون انزري انا قد محجون تغشل كان يري ابز نون بروفيت غفرنانس كان ترينينغ لو سيده بكلوان لايبراري بوردز دي نون بروفيت بوردز ترينينغ قبر كلا ما تكون صتات جزر كباب كالوتون ግን ከመይ ጌርካ ተኣልዮ ከመይ ጌርካ ትፈትሖ እውን ኣብቲ ፖሊሲታት ካን ድሕር ዘየፅኒሕካዮ የሸግረካ ማለት እዩ ከመይ ጌርካ ተኣልዮ ሕጂ ናብ ለውየር ጥራሕ ኢና ንጎየ ከም ፍታሕ ኮይኑ ስለ ዘርአየና እምበር ቀዲምካ እቲ ፖሊሲ ጎንፂ ተተረኺቡ ከመይ ጌርና ናይ ርእይቶ ፍልልይ እንድሕር ተረኺቡ ከመይ ጌርና ንፈልዮ እዚታት ኣብቲ ፖሊሲታት ካፅዲቕካዮ እንድሕር ፀኒሕካ ግን ክሕግዘካ ይኽእል ንዕኡ ሪፈር እናግበርካ እናተመለስካ ስለዚህ عقمታት ጎድለና እዩ ክንመሃሮ ዘለና እዩ እቲ ትምህርቲ ድማ ኩሉ ግዜ ክምዕብል ዘለዎ እዩ መዘኻኸር እውን ዝደሊ ኣብ ነፍሲ ወከፍ ሓደስ ክመፁኻ ከለው እቲ ሰነዳት ክመሓላለፈሎም ከተርእዮም ከዓ ወይ ትሬኒንግ ክትህቦም ብሓባር ኣባና ግን ውሕዳት ጥራሕ ይሕዝዎ ንሶም ድሕር ዘየልዮም እቲ ነገር ከም ሓድሽ ይኸውን ማለት እዩ ሕጂ እቲ ቀፃልነት ይስን أبدي أترى زل حاجة حب كلامسي كلام I remember أنا back in the day دخيميل كاتورد دخيميل you know what أنا أخيلي الكاتقبل حجي الرئيس الله تفعل عليه ختماتات لأرجعنايتي سلطان نايم حب نهزب خمان تأجمات الرئيس الله حجي زبهارات زي أبانا راح حب تورنتو ديو أب فانكوفر ديو أب كالغاري ديو أدنو أب ختماتاتهم كله خدن ديو كمن تايتو لو يزي حجي زبهارات تقرم تانيرو بنصا يسب سرح صراحه قديف كا غزي خاط في اخا كيو خلاها دخيمه تا كلتا عمت مختودا تركبوني خاطب اب ساعات زي انتاي كوينو ገንዘብ ድዩ ህዝቢ ብዙሕ ዲኹም ንገብሮ ዘሎ ወይ ድማ ካልእ ፀገማት ኣሎ ወልካ ተሓስብ እዚ ኣብ ደገ ዘሎ ሕብረተሰብ እስኪ ኣብ ሃይለ ክምለስ ወል ምስታ ዘንግል ሃወይ ክብላ ፀንሐ ምናልባት ኣነሲ እንታይ ክብል ምደለኹ መስለካ ናብ ታሕቲ ኻውን ክመፅእ እንዴ
برقص تي بايلو حدا جزء ستاندرد زغنا بايلو مالسي الكوميونيتيز انت عينت بايلو ددلين جس يونيفرسال زغنا نجارات امس ابيلكا تأتو نجارات الله كلهم كسر عزغل እትጸገም ኣብ ባይሎ ጥራይ ኣይመስለኒን እቲ ባይሎውን በቲ ንዓና ዝሰማማዓና ገለ ለውጢ ጌርካ ምድላው እንተዝከኣል ኣብቲ ዘድሊ ቦታታት ጽቡቕ እዩ ኣብ ክንድኸም ዘለዎ ምውሳዱ ግን እቲ ባይሎ ኣይኮነን ንዓና ጸገም ዝፈጥረልና መስለኒ ኢንፋክት እቲ ባይሎ ኣብ ገለ እዋን ኣብ ክንዲ መስርሒ መባእሲ ዝኾነና ኣብ ጽቡቕ ከለና ሰዓት ባይሎ ከይ ዘከርናኸም ቃሕታና ኢና ክንሰርሕ ንጸንሕ ከም ድላይና ኦኬ ከም ድመሰለና ኖት ባይሎ ከም ዘለኹም ኣና ንዝክሮን ኢና በቃ ልክዕ ከምዚ ናይ ውልቂ ናይ ገዛኻ ናይ ውልቂ ንብረትካ ነቲ ናይ ውልቂ ንብረትካ እውን ኮሰራርሓ ኣለዎ እዩ ሕጂ ኣብ ገለ ጎነፅ ክንበፅሕ ምስ ጀመርና ምትህልላኽ ግን ኣብየላ እታ ባይሎ እውን ንርሽዑ እታ ባይሎ ሲ ከም በትሪ ንጥቀመላ ከም መህረኒ መፈላለዪ መተሓላለኺ ሕጂ እቲ ባይሎ ሲ ክመርሓና ዝግብኦ ጋይድ ክገብረና ዝግብኦ በዚ ዓይናይ ዓንቀፅ ገይረ ዱላ ገይረ ዝሃርሞን ንኽስቶ ኢልካሲ በቃ ኣፍቲ ፀገም ምስኣተኻ ገለ ንዕኡ ዝያዳ ክትፍትሾ ትጅምር ኣብቲ ፅቡቕ ዘለኻሉ እዋን ግን ኣይትዝክሮም ከማን ሓደ ግዜ ዶሮና እዩ ዝበልዖ ግን ፅቡቕ ኢኻ ዘለኻ ሃይለ ወሓወይ ኣብኣሲ ኣብዚ ሕጂ ፀገማት ረኣኽዎ ኣሎ ካብ ባይሎ ወፂኡ ክሰርሕ ንድሕር ፀኒሑ ቤዚክሊ ካብ ሕጊ ወፂእኻ ክሰርሕ ተፀኒሕካ ዋላ ፅቡቕ ኣይረኣካ እቲ ኣካውንታብሊቲ ዝርኢ ወይ ድማ ፎሎው ዝገብር ሕጊ ተደይርይዎ ስኻ ጽቡቕ ኣለኻ ትብል ትኽእል ኢኻ እታ ቀንዲ ከምዛ ዘደንግል ድበላ እታ ሕጊ በታ ሕጊ ካብኣ ተኣሊኻ ክትወፅእ ክትከይድ ስጊድካ ኣለኻ ኣይትዝክሮን ኢኻ ሕጂ እንታይ መስለካ ኩሉ ቶም ቦርድ ኣባላት ብምልኦም ጽቡቕ ስጋዕ ዝሃለዉ ሰዓት ነቲ ባይሎ ከማን ኣይውከስዎን እዮም ኣብዚ ኣነ ኣብዚ ቶሮንቶ ከም ኣብ ሓደ ግዜ ሰሪሐ ነይረ ናይ ፋይናንሻል ኤንድ ኦፕሬሽናል just auditing manager ኮይነ ሰሪሐ ነይረ ኣብዚ ናይ ቶሮንቶ ኮሚኒቲ ስለዚ ድሓን ስጋዕ ዘለኻ ትቢልካ ክትኸይድ ዋላ ሓንቲ ፀገም ይብልካ ነቲ ባይሎ ኣይትፍትሽ ኣይትሪኦ ኣይተብሎ ፀገም ምስ መፀ ግን ቤናይ ገይረ በዛ ባይሎ ገይረ ንክስቶ ከጥቅዕ ዝኽእል ይብል እቲ ሓደ ከዓ በዛ ባይሎ ገይረስ ከመይ ገይረ ርእሰይ ክከላኸል ዝኽእል ሕጂ እታ ባይሎ ስጋዕ ትርጉማ ትቕይሩ እዮም ዝገብርዋ ሽዑ ንዕኦም ብዘገልግል መልክዕ እዮም ክትርጉምዋ ከማን ትፍትኑ እዚዩ ከዓ ናብቲ ሎዌር ናብ ገለ ድወስደካ ማለት እዩ ኩልኻ ብብትናትካ ዝመስለካ ስለትትርጉሞ ካልእ ግን ናብቲ ሕቶኻ ንክምለስ እቲ ፀገምና ንዓና ቀንዲ ንዓና ኮይኑ ዝስማዓኒ ሓደ እቲ ኣብቲ ትወርደሉ ዘለካ ዘይምውራድ ኩሉ ግዜ 2 ዓመት ደይንፀንሓሉ ሰዓት ኣሎ ማለት ቅድሚ 2 ዓመት ምዃኑ ብገለገለ ጉድለታት ነተሓታተት እሞ ኤጂኤም እሞ ትምፃእ ጥራይ እዛ ዓመታዊት ኣኼባ እሞ ትምፃእ ክነውርዶም ኢና ክነዋርዶም ኢና ኣብ ቅድሚ ህዝቢ ክንቀልጦም ኢና ዝብል በቲ ሓደ ፀንሕ በቲ ሓደ ከዓ ኣነ እንተወሪደሎም ክሪኡ እዮም ጀስት ኣብቲ ናቶም ናይ ውልቀም ህልኽ ይነብሩ ማለት እዩ ዋላ ነቲ ሓላፍነቱን ክሕዝዎ ክደልዩ ከለዉ ክቕፅልዎ ሲ ክሰርሕሉ ከማን ኣይኮኑ ክናገሩሉ ምእንቲ እዩ እቲ ህዝቢ ይርሳዕ እቲ ክህብዎ ዝግብኦም ኣገልግሎት ይርሳዕ ጉዳይ ናይ ውልቆም ገይሮም ነቲ ኮሚኒቲ ይሕምስዎ ማለት እዩ ጠቕላላ ሶ ኣብ ገለ ኣጋጣሚታት ካብቲ ናይ ኤርትራ ኮሚኒቲ ወፃኢ ኣብ ካልእ ከም ቦርድ ሜምበር ኮይነ ዝስራሕ ኩሉ ነገር ነይሩ ኣብዚ ሕጂ እቲ ቀንዲ ንዓና ጉድለት ኮይኑ ዝስማዓኒ ቦርድ ሜምበር ኩሉ ግዜ መዓልታዊ ስራሓት ክከታተል እውን ኣለዎ ማለት ኣይኮነን እቲ መዓልታዊ ስራሕ ዝከታተል እቲ ኣብ ኦፊስ ዘሎ ብክእለት ደረጃ ንዑ ከዓምም ተባሂሉ ዝተቆፅረ ኢምፕሎይ ይኸውን ዘሎ ካብ ኤግዚክቲቭ ዳይሬክተር ጀሚርካ ክሳዕቶም ኣብኡ ዘለዉ ኩሎም ዝምልከቶም ማለት እዮም እዚ ሕጂ ኣብቲ ካልእ ኣነ ክርኢ ከለኹ እቶም መዓልታዊ ሰራሕተኛታት ብምሉእ እቲ ስራሕ ይሰርሕዎ ንዓኻ እንተሳብ ወርሒ እንተሳብ 3 ወርሒ ሪፖርት ይቐርበልካ እቲ ሪፖርት እስኻ ኣፕሩቭ ትገብሮ ከምኡ እንዳገበርካ ክትከይድ ትፀንሕ ኣብቲ መዓልታዊ ስራሕ ግን ነቲ መዓልታዊ ዝሰርሕ ንዑ ኢኻ ትገድፈሉ ኣባና ከምኡ ይኮነን ዋላ ሰራሕተኛታት ቆፂርና ክነብቅዕ ኣብዚ ሕጂ ቶሮንቶ ንኣብነት ሰራሕተኛታት ሙሉእ ሰራሕተኛታት ነይሮም ኣብቲ ገዛ ነቶም ሰራሕተኛታት ግን እምነት ኣይንበረሎም እሶም ቀትሪ ክሰርሑ ውዕሉ እቶም ናይ ቦርድ ሜምበርስ ብፍላይ ገለገሊኦም ኣብኡ ይሓድሩ ምሸት ኣብኡ እዮም ስዩ ሓደ እቲ ሪዳንዳንሲ እዩ በቃ ሃልኪዩ ኣብዘይ የድሊ ጠፍእ እቲ ጉልበት ካልኣይ
زي مسلمع مصا مونغوتم ابالات مونات ابدي غبوم يم دخول زلو اتكغبرو زغبوم اب كند زخو دبلو ديليجيت جيرومم كبقعو نت ديليجيت زغبرو خند زامنو ابزي ملكتهم صراحه اتيوم جست نبأسي نبقلي ابزي تدليكو كونفليكت اوف انترست قطعتو جبركا ابزي تدلي نجر نخطم تجبركا كاب صراحه وصاي او ندحر كتحدر كتبل جميلكا زياده طقمتات كتنادي تجمر زي كباكا طقمتات زي كل حج انتاي زفطرون عايكوين تسمعني درت ناي سلطان كان درت ناي حلافنت كان زي مفلاط نعو مزنقع نعو تحلف مفتان سراحتنيا قطيركا باجت مديب كارلو دومز كفيلكا يختبك بعل خانت سوق سرح زقبو كتسرح مركاب ازي اب كالوت بورد ممبرز زي الرئة ابانا كن بوزح جزي كم جيجا زدقاقم كوين عايز معني خبلك هذا اللي مالتيو مايك حاوي كم تحنتو تنك أبا لا تكاريا موسوعة هذا هايلد لازلو خمي ريتو خاصة خابتي تمكرو زلك هذا رنجل والكم زي هاي لخبلو صنحي تي زناي الرول تراخا مفلات أقداسي مبزحتو بزح برات سبنا زقتم زلو خم زناي تورنتو صراحتين يتعطلو وقلب لنا له هايلي أبانا جن تي governance structure نعمل تابزي ادمنتنسي اتو بورد administrative board administrative كبلكا هلخو من محداريو تقوين زلو انتو لا تسرح زي تقبر بتوم عبالات بوردي زخيد أبقليم بورد ثات كم زي هاي اللي تقوس حجي governance اندحر كوينو جزءاتاو زخوني محدار انت دا وينو قد بتبايلوس مسرت بتبايلوس كاكليري زخون اتي رول نايت بورد من محداراو دا أمبر اتي اوبريشنال زخوني ومعتاو سرحتي نايتي اورجانيزيشن اتوم تقوصلو سباتيوم زقبرو اكزيكتيف دايركتور اندحرالي و اتناتهم سرحتينيا نايتوم بورد نايتوم اب governance محدراوي زخوني بورد زخونو اتناتهم امبلوي نعوم ريبورت زقبر اتي اكزيكتيف دايركتور فرحت جي ابتو معلطاوي اوبريشنال زخوني نقرات ابتحتيو زلو سرحتينيات حلافنت نسو يبتيسب أبانا حجيتي خمزي هاي لز تقصو زلو توم محداراوي وتقباراوي زخوني اوبريشنال زبلو سرحتياتات جزء مسكودو توم عبالات بوري موصلو زبال نقرات علو إذا حجي حديتي درتكا زي مفلاتي درتكا ناتكا باوندري زي مفلات متقرط أرالو أنا نديت حتاتي الكان سلطان زيادة خمزلوهم زبلو ماشي بعلاتهم كو قاصاصر ودل اب حدا اورجانيزيشن نون بروفيت اورجانيزيشن اب زعدي ابنا ارتراوያን زيكونسي قال ان جي او زعدي زرا هوسي اتو بومبر نتمفتح نايتي بصحفت كيترف بدحريتهم سرا تي اكزيكتيف دايركتور مغلاسو مفتح كيرو جزي نفس متممان سلازي لو سلازي امن بعلاتهم قصيرهم مخبقعونه تي اكزيكتيف دايركتور ما حجيت بومبر بينو خايز قبر زلو حجيت بورت مقاقيلو تبورت مقاقيلو هلخ تتححزهم مالتي حجي زي نقرات زي قليل نقرا يكون انت تريني زدلي فلتات زدلي الداينامكس نايتوم عبالات بوردون بتريني كميقركا مسابات تواسا كميقركا تسرح بحبار انت دعني رؤيتها تفلالي خمي غيركا تعاليو وغنو ازيتات كم ترينينغ كوا بكا زلو نغراتي نعوز مرح نعوز غز بوليسيتات كاختم حبل عليك ابانات صقمات زرياو زلخو غبرو طرحيلنا نسكمم اجي اندو زي بلو مصكا كمي غيرو دقائق وسد زي فلت سبي مصكا حنز اجينا من تراي اتينا بومبر دي اخذ ترين كو غبرو من يترين كو غبرو حجي اذا صقمات زلو حلافنه تسكم معرتا وغستا يدماني تابال زي اخويني زي اغودي لهن خمس غبا يقول زي اطفياتني كل خمس كوين زبحل نغرات كاملي ابلع لتي خت غبرو زلكا ممحضراو نطفت ما سنطفتها حجي قلي لا يكون حجي تي ستراكشرز نهناون فلي زبل سلازخوني ادمنستريتيف سلازخوني ممحضر طرح ندهب لنا كم زبلو ግን እቲ ባይሎስ መምርሒ ኻይ ካብ ባይሎስ ወፂና ንሰርሕ ኣለና ድዩ
على دينا خميلي ونابت رأينا نابت علامانا زتأساسر زن لو معت نقبرو زلنا ندابل كان حتى تكا كتقدو زلك أنا قراتي كل جزية ريفرك تقبر لك تبايلوس دما بوحدو تبايلوس سلسة ساعة مش تعمل زلو اوان كتحدث لك أطريق لك رئي خاطر راح زي كونت حديش كايوز مثلك أو سيقالو ريجستر كا تقبر لك أنا بكوربريت ريجستري أقول لك يا تايلاتنا بزات خطات علي I think أبتي مجمرة زي كومينيتات مسرد كله في اللعب كتعاتات ويدما ليت سمانيتات إن شاء الله كا خمزي حيلة دبولو كاب عدنا تسأنا حبهاتات حجوي متيو أب ساعات زيجن حدا كومينيتيس قاب عسته حموش شحزلو منبر له بزح ربحات له سبونسرشيب نجارات له أتاوي جنزب دتعدنا أتاول له بمنبر متس بتقبضات متس مالتي زحلفة نويح عمتات بديتو مكرون ترينين ويدما كتمرج كلها خمسة زي بوقعوا بتمرتون بخلاتون الكائن مرز نيرو عب ساعتي نايب حكي كمزا زلنجل دبرا نايقد النت سكيل كله دو بخمع عينت كمرج الله ما بورد مصون من تايت عن تويت أسكايا أبقى تريقها I'm sorry to say that دميرو يربي حدا يكل accountant جورو تلتجدد خسرح سلز ولا مرسوم فتيونا يكونن وفتاونا يكونتن عب ساعات زي أقدر سدو كوميونيتي خمرة نحركوين حدث بناتو عامتاتن تمرتن not only تمرتون كلت عامنا organization بكل عبد الله خريق خلو خانه مانجر نحدا كامباني دا مرحي عب كوميونيتي خمت خلوجن قلت لي إذا أجريس كمن تايو سكيل حنا بتاع قدامتي حتى ثانيرا سكيل requirement كله والله عب ساعات زوان زي بس well نقدني تسكيل جن تمرتي أسكوالا سلزلو يونيفرسيتي قديمة دا هايله نقص الحان زي دنقل حوي يونيفرسيتي سلزخده انجينير سلزخنا حدث وي اكاونتانت سلزخنا حدث اورجانيزيشن كمحضر خيلي مالتا يكون بفلاي بزح نون بروفيت غفرنانس كستاتي بحريات ناي سبات كتفلط لك communication skills ناي listening skills management skills بزح نقرات زي اللي كان نقرات أبانا حجي حدث من دحر دكتور تصنيعو ويونيفرسيتي سلازنبرو وممر سلازنبري مرة هذا يكون ترديكا بستعمالها يكون لازم سكيل أقداسي كتفلت مهارة تقول نقرات كوي تنقر قلنا انتايو من نواب روحان قال إن وين سلازوت تكاديو ولا ممر سلازنبر كاسلو تفلتو دي تفلتو وين سلازسمع كاديو صيلنا إن نقبلو نتحلاف النت تحلاف النت كم زلو مزنقع له حد وان زي مفلاتي حد وان كأني شلت النتوني أطوي قال إذا تقص تي محبر سبات عجي إذا ناي سبونسرشيب دي وقصرنا عبالاتنا بس حمس كديتي بممبرشيب زمت جنزبات دي قال زي إذا صدعهم زقاقيهم سباتون كله خليهم نعو بقمث يوم وينعو خراب حلو ولك أو طعمتاتهم قبعلو ويدهم زقربوا كله خليهم إذا نقرات إذا حجي أبتي تقبرو زلها بوليسيس إيو خهلو زلو جبت بوليسيس كتحلو دحر oversight زبهال نقرأ له خلق زي ورحاو زقوانا financial statements كتري executive director تبورد ورح كبالو كنت ورحي بس لسه ورحي زي كونسي ورحي أبو الرعين تاي كيدو دحر اوفرسايد زو ماسي كنت نايت محبر زكاتاتو زري كوميتي باوديت ملكع دي اوديت كوميتي عندي كساب رشيت كي ترف اتري كوميتي كتهلو واكا قداسي وي بورد بعلا تنقريو زنقرات زي حجيتي اوديت قبر زلخا وي تكاتاتو زلا تحز غنزب نعمل نولو نسو خاني متايم كمزي لهم زطامامتون عينت سمعتات يحدر أنا الناس راح أقول له يلوخ بيرسونال كستات يفتر زي حجي ناي صفت بصراحة مخان مزنقو خال مالتي جيت ناي صفت النقرات قن كلها بحوار كمبورد زي نقبرو زلا نايل قدم كتزاراري كترادادي خد قبرو زلا كان نقرات سلزقوني نزين نزنقو ناي بورد حلف النت كاسي هيوت نايت محبرسات نبرت نايت محبرسات
ዝተውሃበካ ሕድሪ ምሕላውን ንቅድሚት ከም ዝኸይድ ምግባርን ውልቃዊ ዘይኮነ ዕርክነታዊ ዘይኮነ ስድራ ቤታዊ ዘይኮነ ወይ ወገናዊ ነገር ዘይኮነ ከይኣትዎ እቲ ማሕበረሰብ ናይ ኩልኻ ፅላል ምዃኑ ሓላፍነት ናይ በቶም ኩሎም ኣባላት እዩ ዝወሃበካ ዘሎ ሕጂ ንድሕነት ናይቲ ማሕበረሰብ ምሕሳብ ምዝካር ኣብ ክንዲ ናትካ ናይ ማሕበረሰብ ቀዳምነት ኣብ ነድሕድሕዱ ክቋራቆሱ እኮ ሕጂ እቲ ማሕበረሰባት ይህዘ እዩ ዘሎ ኣባ ፅቡቅ ኣለካ ሕጂ ሕጋውነት ክለብስ ኣለዎ ዶ ሃይለ ንምንታይ ኣብዚ ዝረኣና ዓመታት ብዘይ ሕጋውነት ዋላቲ ገለገለ ኣብቲ ባይሎ ድዩ ሬጅስተር ከም ዝድበሎ ዘደንግል ድዩ እቲ ቦርድ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ሕጋውነት ለበሰይ እቲ ዋላቲ ባይሎ ክትፅሓፍ ከሎ እፍ እዚ ተመፅዩ በዚ ከምዚ ዝብል ዝኸይድ እዩ ኣና I think ስኻትኩም correct me if I'm wrong usually ብባህላዊ ከይድ ፀኒሑ እዚ ባህላዊ ከዓ ኣብ ብዙሕ ገንዘብ ክልወካ ከሎ እቲ ኮሚኒቲ ኣብ ካልኦታት ክመፅእ ከሎ ፀገማት ይፍጠር ሕጂ እታ ሕቶ እንታይ እያ ሕጋውነት ክለብስ ኣለዎ ዶ ዝኾነ ማሕበረኩም ኣብ ዳያስፖራ ዘለዎ ክምስረት ከሎ ሬጅስተር ኮይኑ ትባይሎ ለዌር ተግበረሉ ፅባሕ ሕቶታት ክመፅእ ከሎ በከዝ ገንዘብ ካብቲ ሓደ ልባእሲ ካልኣይ ፓወር ሳልሳይ ፖለቲክስ ቅድሚ ሕጂ ፖለቲክስ ነይሩ I don't know if it exists right now because ብዙሓት ኮሚኒታት ኣብ ክልተ ተመቂለን በዚኣ ተፈላለላ በዚ መንገዲ እዚ ኣብ ሰዓት ሕጋውነት ዝለበሰ ክኸውን ኣለዎ ዶ ሃይለ ወላ ከምቲ ዝበልካ ፖለቲካ እውን ኣይሰኣኑን እንዲ ዳሕናኡ ወላ ምእታው ተደየድለየ ባይዘወይ ኣነ ዋላ ኣብቲ ሽዑ ሰዓት ተዘይነበርኩ እዚ ሕጂ ንሕና ብድኽመት ንሪኦ ዘለና ኮሚኒቲታት ወይ ማሕበረሰባት ንኣብነት ናይ ቶሮንቶ ኮሚኒቲ ኤሪትሪያን ኮሚኒቲ እንድሕር ርኢና ኣብ ሰማንያታት ካብቶም ቀዳሞት ዝተመስረቱ ሓደስ እዩ በይኑ እዩ ነይሩ ኢንፋክት ንናይ ሶማልን ንናይ ኢትዮጵያን ንክምስረቱ ኣድቫይስ ዝገብር ዝነበረ ሓገዝ ዝሃበ ኣብቲ ዝለዓለ ደረጃ ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ንክበፅሑ ዓቕሙ ዝከኣሎ ተራ ዘበርከተ ብኣቶም እውን ዝምስገን ሳላ ናይ ኤርትራ ኮሚኒቲና ኣብ ዝበፅሕና ዝበሃል እዩ ሎሚ ክንሪኦ ከለና ንሕና ታሕቲ ከይድና ወዲቕና እሳቶም ግን ላዕሊ ዋላ ካብ ገለ እዋን ናይ ኢትዮጵያ እውን ከምቲ ናና ዓይነት ተመሳሳሊ ዕድል ተጋጠሞ ስቲል ግን ዋላ ብዝኾንካ ሕጂ ናይ ኢትዮጵያ ኮሚኒቲ ካብ ናና ኣዝዩ ዝሓሸ እዩ ግን ኩሉ ግዜ ክምስረት ከሎ ግን እቲ ንክምስረት ዝሕግዞ ኩሉ ዓይነት ምክርታት ይኹን ገለገለ ካባና እዩ ከም ዝረኸበ ዝዝረብ ንሕና ሕጂ ከም ሽንቲ ገመል ንድሕሪት ኢና ተመሊስና ስለዚ ኣብቲ ዝበልካዮ ንሕክንኣቱ ኮይና የስ ሕጋዊ እምበር ክኸውን ኣለዎ ማለት ሲ ኩሉ ንገብሮ ነገራት ብሕጊ ዝተማእከለ ክኸውን እዩ ዘለዎ ከምኡ ድሕር ደይ ኮይኑ እሞ ጥፍኣት እዩ እኮ ትርጉም የብሉን ስለዚ ነብሲ ወከፍ ብርከብ ገንዘብ መጀመርታ ንኣባላቱ ክንገር ክኽእል ኣለዎ ካብቲ ቦርድ ሜምበርስ ጀሚርካ ኣብቲ ናቶም ወርሓዊ ኣኼባ ነብሲ ወከፍ ኣብቲ ማሕበረሰብ ዝርከብ ዘሎ ገንዘብ ይኹን ዝወፅእ ዘሎ ገንዘብ በብግዚኡ ሪፖርት ክግበር ኣለዎ ድሕሪኡ ከዓ ኣብቲ ናይ ዓመታዊ ኣኼባ ድዩ ገለ ከዓ ክግበር ኣለዎ እቲ ሪፖርት እቲ ከዓ ልክዕ ናብተን ዝምልከተን ናይ መንግስታዊ ትካላት ከዓ ንዕኡ ዝቋፀራ ናብኡ ከዓ ክለኣኽ ኣለዎ ከምቲ ዓንቶይ ዘድንግል ዝብሎ ዝነበረ ኣብቲ ኮሚኒቲ ዝኾነ ይኹን ለውጢ እንተዳ ተገይሩ ንኣብነት ናይ ባይሎው ለውጢ እውን እሱ እውን it should be registered ክምዝገብ ክኽእል ኣለዎ ስለዚ እዚ ምስ ንገብር ኢና ንሕና እውን ንርእስና ናይ ሕጊ ተማእዘዝቲ ኮይና ንርከብ ምክንያቱ ኩሉ ግዜ ነቲ ሕጊ እንድሕር ነማልእ ኣለና ኮይና ካብቲ ሕጊ ከይንወፅእ ከዓ ጥንቃቐ ክንገብር ኢና ልዕሊ ኩሉ ግን ሕጊ ጥራይ ምሕላው ከዓ ኣኻሊ ኣይኮነን ማይክ ሓወይ ንበይኑ ኣነ እንታይ እየ ዝብል ነቲ ሕብረተሰብ ብሕብረተሰቡ ዝቐንእ ምሻለልካ ሕብረተሰቡ ኣብ ፅቡቕ ደረጃ ክበፅሕ ባህጊ ዘለዎ ራእይ ዘለዎ ፍልጠት እውን ንርእሱ ኣኻሊ ይኮነን ኩሉ ግዜ እዚ ኮሚኒቲ እዚ መፅአ ክምሕቆየ ክጥቀመ ኮራፕሽን ከተኣታትየ ኢልካ እንድሕር ትመፅእ ኮንካ ካብ መጀመርትኡ ነቲ ሕብረተሰብ ተገዲድካ ይኮንካ ትመፅእ ዘለካ ንርእስኻ ክሓልፈልካ ንዕኡ ከም መምኽነይታ ጌርካ ብኡ ክትጥቀም ኢኻ ትመፅእ ዘለካ which is እዚ ሕጂ ንሪኦ ዘለና ናይ ስፖንሰርሺፕ ዶ ናይ ገለ ዶ መንግስቲ ካናዳ እኮ ክቆሞ ከሎ ንብዙሓት መሳኪን ሬፊጂስ ክጥቀሙ ይቆይምዎ ንሕና በቲ ናይ ሬፊጂስ ንዕኡ ኣቢዩዝ ጌርና ነቶም ሬፊጂስ ገንዘብ ከም ዘምፅኡ ጌርና እንደገና ብኡ እንድሕር ኣብዚ ክንበኣስ ኮይንና ጀስት ነቲ ኣብዚ ዘሎ ኣይሓገዝና ነቲ ኣብቲ ዘሎ ኣይሓገዝና
كون لعلخا نتناي كندا ناي تاش ناي ريفيجي تاش صبغ هيابات كمان سي أبيز تقبروا لنا بزيك العالم بتستوى بنا عدل نسعوت علينا سلازي أردت كبل زدالي حجون حجي قدامي نجر اتهم أبزي كنجل جرينا إلهم دموس السبات مجمرتا يعني ما كان نسأجام كقرت اللي قبل يا حلوان باك أتبع الله ثانك يو وكم اختم معهم الله وياه لك هذا مالسي خلقت كوميونيتات عبي بس إحنا الله أنا خمي غير أبتناتين كبس حقل حبرت سبنا انتهي قولي له الله مصنعت خقبرو تقولوا زلو أنزاد سمعونكم وصلهم أنزاد سمعهم الله نكوميونيتي خقل كله انتهي كقبر سلزلني أبو بزي كتفق زلني أبوش تخلت عمت انتهي لو تخمس علني أبتن زمرت لن أوانات سلازي إزيتات سات نروسو فلتات دحريو كم زدنقل زبولو تماهيركا سنتينكا تمصد خلي وش تقاوي دليتكا وكوين دحر كوينو حماق دحر كوينو جن كم مجمر تحت مسك لغا جميرو نت كوميونيتي خطك ميلكاي مسخان سلازي إزيو كابت قله إزي تراكي يكون خلي نت كوميونيتي نازهاسيو زلو جن كابت زهاسيو زلو بزح تنقطات حدخا أب كندي كوميونيتي نرئيس خاخت ميلكان أب كوميونيتي مسقع زمس أو زلو مزز نتو كوميونيتي حيزوه يتقفالو يا خبر زدلي أبا فلوين حتويكا حزبنا مسؤول يتقاملوا لله أما مثل حجي مبزحت زي خريو خلنا أب كوميونيتات أبا أخيبا خمتشو خلو شيح حزبو 100 متسق عمريتش خمتشو خلو بدفيت متسق حزبنا مسؤولو دو ولا بدقة دلنا ياسي مثل كل جزء مزاربي تعبير تراويت تاريخ هذا بوليتيكا خزر كلها مثل دللو خبن قواي جمير كمالتي أما حبروكمات كون كله خي اتناي بحق إنه من مثال حجي بورد مريس كايو بوردو أبا أخي وقت الكتوع خلو ويك نحريت أويو حزبي كتسدر لو كزارب در لو كحتى در لو ناتو مثل يتابع الله أب ساعات زي اسكي بزرنجل خير بحفش أغري خلنا كابتا مجمع جمهور كلكا خمرجا جميركا أخي باتات نمسان كون سجمات كله كند ممبرشيب كفيلو كوفدبل نبي خير على كوميتي دكي مهار لودو بحالتات خبر على لودو accountability جنزب أبي أتي أبي وتشي أبغى لقى دراخو كتاتات نيرو جنزب تفيو accountability أي حتى تنهزبنا حجي يس كم تقول أنا حكوميو بحالي بإمنة خيط أنيو مسؤولو يتقبروا له تمنبركه والمثلنا أبالنا بزي أبالنا نتنظر لنا مثلنا أبالات حجي بزي نون بروفيت جوفرنانس Yeah. مبزحدو أبتي أنوال جراميتي تعمتها حفيشة وأخيباتهم أبالات بورد مستمرزو إتي كل حلافنة نابتهم أبالات بورد إزدخيد أبالات بورد حلافنتهم سي حجي زخوني يكون أبال أبزح برسمنا زي استفولو لنتايو أبزخوني يكون زي قبركايو أخيباتها تجيب زي أدمنتنسي 4 زي رابعيتي عم توحى في شوا خيبة عم نفسه وكب 3 ورحي حدا أخيبا خهلو ونالو جبت أخيبا مبزحتو أبديت سيخاته انتاي تخايدو وشت 3 ورحي أبي لنا الكا أبديت ستيب حطن تولو ريتون تولو دمون كابتز بتأكد مالتي رسمنا قن انت توم أبالاتنا قن انت يقول تي ناتوم ترى حجي أبتو وانثي أرجع مشعو حدش نجر كقيرو دلي ولا نتبايلوس كقيرو دلي حجزيتات خلل قبل كاي وعلنا حساب جمرة بساعات كازي ممسال له دعرة بساعتهم كي مصو بتيجي من جمرة إذا حلف كاي مال شو من دحريتكم مال سوها إزي تاتلو حجة تمرتي أبتم مريحنا تصراحة زي كونسي أب كله تقبلون وتقبل إن حتى دلهم كمالون تقبلون كما هرلو أبتو بايلو سجي مثلنا أبال انتايو زبل الله سكشن يجي مثل أبالات تقليص أصله زلوا بتقبلنتهم كنطفوا لهم من برسودا نطفوا لهم ما حبرت سبهم بقول له دوك تحتو جن حجز دلنقل حوي أو سلس بزح سلس دلقل كا كابت مكروها بومبر كونكا ولا أكتيف كونكا عمتها هاخد كا بخميت رئيسها من برسي ما يبقى حكي كمتي أبال كوينو كاتاتل دو أمريكا متصلو أبا خيبا متصلو يحتل دو زموصو له زحتل له زي موصو خالو مليون حجة أنا يبوز حجزيهم تم دو أنا يبزح
أنا نقول زي أخي أبيد منتن أنت يعلنا تعتنايو أخيرا أتين نمجبر حدا خبط requirements يو نبزخون يكون روحتها نخكرك أوكي الجسوس اللي زي تعتنا نتو قرم نايت أخيرا زمالة أبال كل له أوكي تماس يا كاوتو متركب تخونكا أفتا أخيبا كتفولي أخيبا تساتفالك يا حد لله مش هو خصاتفالك اوكي جنسو نسعى جدا فافو امي ونخمصو وين نخمص اتين that makes sense on you دحانس كيف حيلة تزاد اللي كورم تركب مالتي اوكي which is good okay جزية تقدرنا اللي أنا that's okay إن هلا قداس اللي كا مسايلة تقصله خدينا in fact بايلوس ربي ونينا عندنا نقبر زلنا أي سمع أخوان تلك بايلوس ربي ونقبر لنا بايلوس this is the most important بس قاعد أمزخها بايلوس ربي ونقبر قال لا تكازر نقول حوي ولا بحنس أمودانا خلتينا هم ترجمة نحن حمسان شو من تنقينا الله خلت رجع تعرفه هو خلت تعرفات الله اوكي أنا خا هوست سلزق قبرهم هوستي خاتقبرو دحان هايلو كتلات خل انديخا انت تجبرنا حيش نجي بالحجي بس هايلو كتلخينا انا جيرني اقدم عبيلو انا تعب انت تجبرنا حيش تبل ما يجمريا I think أمريكا من حدنا تمكرتاتنا خن اللاوت أقداسي خن ما هرم من حدنا كم إيرتراوان ما حبرسوا هذا بكندا قالوا وان كن جمرة فتينا مكيارات أمونجي متس ندحري تغير لذا خن ما هرم من تان من حدنا سبورت كهلو الناس سبورت سيستم كلا تن ما حبرسوا بعد وشت أن وين في حلفنا زلوا زي أنتوا هاي اللي تقصدنا بري تمرتس اللي زلوا طرح زي كنا سي مع برسبة كعبئة كدقفية إلو تقديس سرح سبكة نتعبال اللي يكون بصوت مسارحته ومسارحته كن مهار كن دقاق فلو نقل من قدتات أقداسي بعلاي قبل ويرس مخاد بيت فرد مخاد يسرح النائي مالتها يكون جزيها تطفئ زياد اللي صلقتات كمسرات جنزب كتقف انت زي كويني سلازي انت عايز بريفنتيف زخونه ما كلا خلي زخونه نغرات وتا بخلتي وغني خزار دلها بتا محضرا زلو او نخيبصح اب حقاونت كيبصح بتا حق تمركيتو حلافنتو ولا حزبي حلافنت كبركتالو حدلها مش كسرح له اذا ابال دما تعبال مخواس علو مرحبا تعبال ما بزحته بزح برسمنا زريو زلو كومبلين كقبر ترحقات سمعوا حجت محبر سبسي بينه يوات كم زلو اكوب دمبر ناي نفس وقفنا يتم محبر سبات مرحبا تبورد زلو ودي ابشما مرحنا زلو وديهم عبالاتو كي تروا فتحتتيهم زي اكوب دمرنا كلنا مخانو زي مزنقع كبليله صبو دحان يغني لي دحان مسحيلون كن زازما انا قمي مودانا يغني لي زدنقل اوكي تشو مرحبا سلام امبار ايلو انا بخايا of course قدما بيش نغرني اقداس غدايا نعون بزعبا ريفيو كغبرو بايلو بتعامي important صراحه كابت حدا دزاربنا زلخا ازيو in fact تناي نون بروفيت سلدد هاب كيمبر ولابتي دنبه تقاومو صقما درئي ون كم كلا اكفال كم صادلي نمتا محدرا سغاب كنديو بخيرنا لنا وي صقمات لنا نزبل مالتيو نزخونه ግን አብዛናይ ዶሜን አይ ብዛዕባ ናይ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ብዛዕባ ማሕበረሰብ እንዴ ዛርብ ዘለኹ ከምዛ ተቀሰ ፀንሐ ኣብሎ መውዳእታ ከይኮነተ ኦብጀክቲቭ ክትብሎ ዘለኻ ነይሩ መስለና ቅድሚ እሱ ምኻዱ ንዓኻ ኸበካ ኣነስ እንታይ እወታ ተኣሽሙ እንዲ ሃር ዒልካ ማለት ኣብሎ ማይኩም ኩን ዘለኹ ሕጂ ብዛዕባ መሰሉስ ይሓትት ዶ እንዲያ ነይራታ ሕቶ ኣነ ነገራት ኣብ ደሓን እንተለው ማለት እቲ ቦርድ ጽቡቕ ስሙዝሊ እንድሕር ኸይድ ኣሎ ኮይኑ ኣብ ቆዮቃ እንድሕር ደየለ ሓደ ግዜ ወላ ኤጂኤም ፀዊዕካ ወይ ዓመታዊ ኣኼባ ፀዊዕካ ስንተስ ንምርጫ ድዩ እንተፀብፃቡ ክሰምዕ ድዩ ኮረም ስለዘይ መልእ ጥራይ ከማንስ ኣኼባ ዘይተካይደሉ ሰዓታት ኣሎ ሓደ ግዜ ነታ ኣባል ፀዊዕካስ ኣይግደስን ኣይመፅን ኦኬ ሕጂ እቲ ኣባል ክንብል ከለና ሕጂ ማለት እቲ ኮሚኒቲ ክልተ ዓይነት ታሽሚ ዘሎ ሓደ ኣገልግሎት ይህብ ሕጂ ኣገልግሎት ንማንም ይዝህብ ዋላ ንዘይ ኣባል እውን ይህብ እዩ እቲ ኣባል ዝበሃል ግን ስጋዕቲ ኤጂኤም ከምቲ ባይሎ ናቶም ዝፈቅደሎም ናይ ዝኾነ ማሕበረሰብ ማለት እዩ ቅድሚቲ ኤጂኤም በቃ
ዓመታዊ ክፍሊቱ ዝኸፈለ ኣክቲቭ ሜምበርሺፕ ዘለዎ እዩ ኣብቲ ዓመታዊ ኣኼባ ክሳተፍ ዝኽእል ሕጂ እቲ መሰሉ ክጥቀመሉ ዋላ ፀዊዕካዮ ሓደ ግዜ ምልኣት ስለዘየለ ጥራይ ከማን ማለት 50% ስለዘይመልእ ወይ ገለ ስለዘይመልእ ኣኼባ ዘይተካይደሉ ሰዓታት ኣሎ ዝገርመካ ግን እንድሕርቶም ቦርድ ነንሕርቶም ተባኢሶም ግን ነናቶም እንተኣሽሙ ግሩፕ ሒዞም ይመፁ ርኢኻያ ዘይትፈልጥ ቁፅር ከዓ ይመፅእ እሱ ከዓ ንመሰሉ ይኮነን ዝቃለስ ደጋፊ ናይ ሓደ ተቃዋሚ ናይ ሓደ ኮይኑ እዩ ዝመፅእ እዚ ከዓ ክልቲኡ ነቲ ኮሚኒቲ የዕንዎ እምበር ኣይሃንፆን ማለት እቲ ሕብረተሰብ እውን ኣበይ ኣሎ መሰለይ ንክስቶ ክሕግዝ የመፅአ ንክስቶ ክቃወም የመፅአ ኣብ ክንዲ ዝብል እዚ ኮሚኒቲ ክሕግዝ የመፅአ እዚ ኮሚኒቲ ክረድባሕ ኣለዎ ካብ ሰባት ንላዕሊ ኮሚኒቲ ይርባሕ ካብ ውልቀ ሰባት ንላዕሊ ኮሚኒቲ ይርባሕ ንስኻትኩም ድሕር ትበኣ ዝኾንኩም ንዓና ሸንኮለላ ይተብሉና ኣልግሱ ካልእ ክንመርፅ ኣብ ክንዲ ዝብል ንክስቶ ከምዚ ጌርኩሞ ኢሉ ንሓደ ክጣበቕ እዩ ዝመፅእ ጠበቃ ናይ ገለ ኮይኑ ክመፅእ ሓደ ናይ ጠበቃ ነገለ ሕጂ እዚ ንርእሱ ውፅኢታዊ ኣይኮነን ብሓፈሻ ግን እቲ መሰል ዝበሃል ከም ሕብረተሰብ ኣዝና ጎዲልናሉ ዘለና ነገር እንተዳ ኣሎ ኮይኑ መሰልካ ዘይምሕታት እዩ ንመሰልካ ዘይምጥባቕ እዩ እዚ ኣብቲ ኮሚኒቲ ጥራይ ዘይኮነ ዋላ ኩሉ ዋላ ኣብቲ ዘለናዮ ሃገራት ዝግበር ምርጫታት ናይ መንግስታት ናይ ፓርቲታት ናይ ገለ ንርእሱ ሕጂ ዋላ እውን ክንጥቀመሉ ዝግባአና ግዜታት ኣብ ክንዲ ከይድና እቲ መሰል ዝሃበና ዜግነት ዝሃበና ዕድላት ተጠቂምና ከማን ክንዲ ንመርፅ ስለዘይ ንመርፅ ጥራይ ኣብ መጨረሽታ ኣንፃርና ህና ውፅኢት ዝኾነ ይርአ እሞ ከምዚ ኮ ክምረፅ ነይርዎ ንብል ንዑ ንክምረፅ ግን ተራና ኣይተፃወትናን እዚ ኣብ ሃገር ደረጃ ዝግበር ተዋሂብና ዘሎ ዲሞክራሲ ዘይንጥቀመሉ እዚ ካብ ሃገር ጀሚሩ ስጋዕቲ ባዕልና ዘቆምናዮም ንዓና ከገልግሉና ኢልና ዝፈጠርናዮም ማሕበረሰባት ንርእሱ ስጋዕ ዓብኡ ዝወርድ ስጋዕ ኣብዚ ወሪዱ መሰልና ስለ ዘይንጥቀም ኮሚኒቲታት ናይ ውልቀ ሰባት መፃወቲ ኮይኑ ተርፍ ኮሚኒቲታት ናይ ውልቀ ሰባት ናይ ገንዘብ መካዕበቲ ኮይኑ ተርፍ ኣካውንታቢሊቲ ዘይብሉ ኮይኑ ተርፍ ምክንያቱ ህዝቢ እንድሕር ደይ ሓቲቱ መንዳይ ሞ ኣካውንታብል ክገብሮ ነቲ ዘጠፋፍእ ስለዚ ኣነ ቅድሚቶም ናይ ቦርድ ሜምበርስ ቅድሚቶም ድውቀሱ ኢንፋክት ኣነ እኮ ግራተይ እያ እንድሕር ደኣ ክብላ ዘይክእል ኮይነ እኮ ድኾነ ሰብ መፂኡ ነታ ግራተይ ክወስደለይ ኮይ ወይ ወደዩ ጓለያ እንድሕር ደይ ይብል ኮይነ ዝኾነ ሰብ መፂኡ ንወደይን ጓለይ ኣቢዝ ክገብሮ ኮይኑ ስለዚ ንብረትና እዩ ኮሚኒቲ ንብረት ናይ ህዝቢ እዩ እቶም ኣብኡ ዘለዉ ከዓ ኣገልግሉና ኢልና ዳኢና ኣቢልናዮም መሪፅናዮም ሓላፍነት ሂብናዮም እምበር በዝቡዙና ኢልና እውን ኣይሃብናዮም ከምኡ ክረአ ምስ ጀመረ ደይኮነ ከይተረኣየ ከሎ ክትትል ምግባር ከመይ ይኸይድ ኣሎ ኮሚኒቲና ማሕበረሰብናትና ምክትታል ኣብ ዕብየቱ ተራና ህና ከም ዘሎ ጥራይ ተፀዊዕና እውን ኣይኮነን ድሃይ እውን ክንፈልጥ ኣለና እንታይ ኣሎ ካባይ ዝድለ ኣባል እየ እንታይ ክሕግዘኩም ትደልዩ ኣኼባ እንተደኣ እትፀውዑ ከዓ ያ ናይ ግድን ግዴታና ጌርና ክንወስዶ ኣለና ምክንያቱ እሱ ኣብቲ ግዜ ተጥራይና ንሕና መሰልና ከረጋግፅ ዝኽእል መድረክ ንጭብጥ ስለዚ ንመሰሉ ዘይሓትት ስለዝኾነ እዩ መብዛሕትኡ ግዜ ከዓ ኣብ መጨረሽታ ላስት ሚኒት ምስ በፅሐ ውልቀ ሰባት ዝጣፍኡሉ ውልቀ ሰባት ዋላ እውን ኣብ ጠበቃ ክኸዱ ከለዉ በቲ ናይ ማሕበር ናይ ገንዘብ ናይ ማሕበር ኮይኖም ዝኸዱ ንዑ ኮይም ባንክራፕት ዝገብርዎ እኮ ንሕዮም ዝጥቀሙ 25,000 ድዩ 50,000 ድዩ ክፈል እንተለዎ ናይ ጠበቃ ኣነ ንኮሚኒቲ እምበር ንዓይኮ ብውልቀይ ኮ ዝተበደልኮ የለን ስለዚ ኮሚኒቲ ክኸስሮ ኣለዎ ብሉካ ኣብ ክንዲ 50,000 25,000 ዘእቱ ኣብ ከምኡ ዓይነት ወፃእታ ትገብር የጥፍእ ስለዚ ህዝቢ ስለዘይከታተል ዘሎ ንመሰሉ ስለዘይሓትት ዘሎ እዩ ብመሰረቱ ከም ዝኸውን ዘሎ እሱ ከዓ ጠንቂ ኣለዎ ግን እቲ ኮሚኒቲ ነዚታት እውን ብዛዕባ መሰል እውን ንህዝቢ ክምህር ክኽእል ኣለዎ ይብል ኣነ መሰሉ እንታይ እዩ መሰሉ እንድሕር ኣደይ ሓቲቱ እንታይ ሳዕቤና ትመፅኦ እዚ እውን እቲ ኮሚኒቲ እውን ናይ ምምሃር ሓላፍነት ካብቲ ዘቆሞ ሓደ ነቲ ኮሚኒቲ እዚ እውን ሓደ ኮይኑ ስማዓኒ እሞ መሰሉ ዘይፍለጥ ኣባል ሒዝካ እውን ኣባል ኣለኒ ክትብሉ እውን ኣይትኽእልኒ ኢኻ እኮ ኣብዚ እውን ክስራሕ ዘለዎ ኮይኑ ስማዓኒ መርሓባ ሕጂ ኣባ ሕጂ ክትገልፃ ከለካ ነቲ ከምቲ ሓንቲ ወይ መንሽሙ ድበላ ዘደንግል ቅድሚ ምኻዱ ካብቲ ሓንቲ ናቱ ዝረኣኳ ፍልይ ዝበለት ንፀጋም ካብ በልቁርት ለይሃልዋ ሕጂ እንታይ ኢሉ ኣብ ኣኼባሲ ፓርት ኦፍ ናቶም ኮሩም ሓደ መንበር ኣብ ኣኼባ ክመፅእ ኣለዎ በነፈት ክረክብ ካብቲ ናይቲ ኮሚኒቲ
ذات سود قالت طعمي بريلانت حساب يعني منتاي كم قلت خلو مبزحت سب كفيلو يخيد دحر عامة ملس دخونا عينة ربحاتات يو هول تلي كات كاريلو ديو سبونسرشيب تلي كاديو ويدمانا government community فرومو تلي ديو بربحاي مبزحت جديد متس أب ساعات فلاين دحر كالو هزبي بربحات مركز هالو بوزح دريو correct me if I'm wrong السوز أدبلا قل انتاي دي مثلك مايك حوي هو حجي ناي ادمنتون كوميونيتي درجو بقعاتو ان حزب زو اغلغلوت بنصور اي فلطون سلازخونكو او اتي خزارب ايكلني رديكا ግን ربحاون እኮ እንታይ ዓይነት ረብሓ ህባሎ ንንሕሉ ዝዋቃዕ ዘሎ ኮሚኒቲ እንታይ ዓይነት ረብሓ ይህቦም ነቲ ህዝቢ ህዝቢ ተገዲዱ መፅዩስ ከየምልጦት ረብሓታት ኣብ ኣኼባ ኮፍ ክብል ቆልዑና ኣብ ትምህርቲ ደኺሞም ይሕገዙ ኣለዎ ድዮም ኣብ ማሕበረሰብ ከይዶም ኣረጋውያንና كعلولو زخولو كلبس اللوهم دي من اسياتنا كعصو دي باسكتبول دي قال خصاوتو زخولو نغرات اللوهم دي دق انستينا او خيدن قال موياتات زمهارالو قال اللو دي انت عينت اغلغلوت سلازهب زلو يمو كاز خيترفني لو حزب خيترف عم تاري بتا كذا تا مرسل هاباسو مبزحت غزي سبتري خايو كابا جميركا اخيبا دي زلو كتسعات كوستليو تا اجندا ويزن نوح حجي بزي خمس مخنيات اتمنبر كوينو صنحب تفلالي مخنياتات ايمتصن نخيمه نحر يمصخا ولا نفع حسب كبر كدخل منبر نحر كوينو نحر يمصا كبوزحون كتعوت هاي تخلي حبت كوميت ولا مرحتو نكو غزيو ما طفيهم ناي سدروم غزي طفيهم يمزلو غنزا زدنجل دبل قدما بيلو ريكوايرمنت نحر كوينا اتليست ولا حسب نخبكا ابا نحر مزيو صباح تاكلوا تملا الله 51 نحر كوينا اتا اخيبا حتكايد ناي قدنت نحرمت صالو اي حجزه كان لك تحسب ذا دنقد بلا كافت حدا لا يحجزيو مايك حوي نعو خحدود ليكم كون اجي سوسلو زغون قاي اتي كوميونيتي ناي ادمنتون انتاي ربحاتات نابالاتو يهبالو دحاتتكو اب مبزحتو اوغن اب كندي ربحاتات نابالاتو زهب شجري نابالاتو زهب مبزحتن كوميونيتات إذا سندحر كوين خاتي سب أو خلو بمعدو لا يوم بأسيوم داي نزيوم منك خدوم يزبل سلازي دخلوا كله زقد تقومهم أصبيقوا زردهم بروحوا كله كندي كاب حبرة سبناي بزعبا مسولو زفلت مسلو كو تقم غير كاي خاتحزو أنا دحر الرفيجي سبونسر نقبر لنا مو بزعبا الرفيجي شجر زلكم إرترايان موسو أبالات كونوا تمزقوا بنتيلة وموسيهم ربح حلو اوكي قلعو زلوكم تمهارو هومورك قالك حجزوا دلكم موسو جن ابالات كونوا تحجزوا تدليكم انت اليومكم وصيهم كوبو جن نهب لنا دينا كوم عينت الله دي اذن دحر مالسي هذا موسو يلو ازت كلكم كل غزي تي جس تي كاروت اند ستيكس بالالو كتجددوا تخيل حيل خيل وكانو بتر خيل وكانو كتعدمولو تخيل كتسحبولو تخيل كاكارو تخيل وكالو مالسي انت مصيخم تمرت المهرالكم هنا زي حجيك تي تقميا ربحا كاروتيا انت دا دي مصيخم كا دقخم اب تمرتي ايكموصنيوم ربحاتات ايكترخمونيهم زي اخاتا بتريا اذن كلتزين اللوانا دين مالس نصينا نغنأمن مسلكم كيقدلكم نخنبلسي اذا خنسرح لنا او كوي بصحنا بالضبط وقت تخطيلات مصحتهم مساعد خيريا اوبجيكتيف ناي كوميونيتي انتاي كخونا له ريمبر تي كاندي اوبجيكتيف ويت علامه ناي كوميونيتي عبد غزلو انتاي كخونا له كتحسب الصحابه كذا قدامي تنجمر كلنا السادي مفلات بزح صقامات تمص نغرات تنكيفنا يالنا كم هايله نو يصنع خاو اتي قند علامه objective na community to be served the members equally دبها مشاركه نخل بحد عينت سيرفر تورخ تقولقلو انتاي كخونا له على مانيتي community و تزعبه ناتكا community كم زترنف مقبار اوكي كترنف مقبار مالسي ابتي community مصيو جس ربحاتات كركب زخولو اتلات مفتار ها كم كنوتاتو اذا حجن روسو عم مصنعت زدلي حجي نحنا تروي غيرنا نريو حجي نتاي ومن اسيات ناتهم دليت علوهم دق انستيوناتهم دليت علوهم
ህፃናት ናቶም ድሌት ኣለዎም ኣረጋውያን ናቶም ድሌት ኣለዎም ካብኡ ወፃኢኻ ማዓት ኣሎ ዋላ እንተንስልጥን እንተንዓብኮ ከም ሰዓት ፋንድ ሓቲትካ ገለ ሓቲትካ እኮ ሪሰርች ትገብረሉ ኩነታት እውን ኣሎ ክንደይ ረፊጂ ዝመፅእ ዘሎ ምስ ከመይ ፀገማት እንታይ ዓይነት ትሮማ ሒዙ ዝመፅእ ኣሎ እዚ ንርእሱ እኮ ብዩኒቨርሲቲስ ደረጃ ሪሰርች ክኸውን ዝግብኦ ነገር እዩ ምዕቡል ኮሚኒቲ ተዝህልወና ስለዚ መጀመርታ ሓደ ኮሚኒቲ ክቀውም ከሎ ጀስት ነቲ ሕብረተሰብ ክጠቅም ኢሉ ክቀውም ኣለዎ ነቲ ሕብረተሰብ ሲ ከገልግል ምዃኑ ፈሊጡ ይክቀውም ዘሎ እንታይ ዓይነት ኣገልግሎት እቶም ሩእያት ኣብ ዝኾነ ንሪኦም ሩእያት እዮም ዘይ ሩእያት ከዓ ከም ሰዓት should be well researched ሪሰርች ክግበረሉ ኣለዎ ስለዚ ቶም ሩእያት ኩላህና ንሪኦም ዘለና ኣሎ ጀስት ኣረጋውያንና ሕጂ ክንደዮም ተበታቲኖም ዘለዉ ኣብዚ ዓዲ ደቂ 70 ደቂ 80 ደቂ ገለ ቋንቋ ደይፈልጡ ገለ ደይፈልጡ መውዓሊ ድሰኣኑ ክንደዮም ደቂ ኣንስትዮና ኣብዚ ዓዲ መፅአን ናይ ደቂ ኣንስትዮ መሰል ናይ ገለ ብኸመይ ክፈልጣ ክእላ ብዙሓት ዘይተማሃራ ደቂ ኣንስትዮ ኣለዋና መንእሰይ ኤርትራ እኮ ትዘሕዝን መንእሰይ ኮይ ትምህርቲ ሒዙ ኮይ መፅኒ ባዶ ኮይ ድመፅእ ዘሎ ምስ መፀኸ ኣብዚ ከዓ ኣብ ክንዲ ናብ ትምህርቲ ከዓ ጀስት ነታ ዘምፃቶ ዕዳ ንክሽፍን ከዓ ኣብ ስራሕ ኣብቲ ሚኒማም ወጅ ዝኸይድ ዘሎ ነዚ ዋላ እንዳሰርሐ ከሎ ከመይ ጌርካ ስልጠና ትህቦ ሙያዊ ስልጠና ኣትሊስት ከመሓይሾ ዝኽእል ድሓን ዝኾነ ጀስት ገንዘብ ድዩ ስራሕ ዲኸርክቦ ዝኽእል እንታይ ዓይነት ስልጠና ትህቦ ትኽእል ምናልባት ኣብ ፀገም እንተልዩኸ ፀገማቱ ሜዲካል ክኸውን ይኽእል ሳይኮሎጂካል ክኸውን ይኽእል ካልእ ክኸውን እንታይ ዓይነት ሓገዝ ትገብረሉ ሰፊሕ እዩ ብፍላይ ኮሚኒቲ ንዝኾነ ሰብ ኣድላይ እንድዩ ብፍላይ ንዓና ንኤርትራውያን ምዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ውድቀት ግን ካብ መጠን ንላዕሊ ኣድላይ እዩ ኣድላይ ኢልካ ጥራይ ከማ እንድሕለፍ ኣይኮነን ካብ መጠን ንላዕሊ ኣድላይ እሱ ናቱ በኾራ እንታይ ኣምፅኡ ከም ዘሎ ንርኢ ኣለና እንታይ ኣምፅኡ ከም ዘሎ ሲ እዚ ኩሉ ምቅትታል ባህልና እኮ ኣይኮነን ሰብኣይ ንሰበይቱ ክቐትል እሞ ብተደጋጋሚ ባህሊ ኤርትራውያን እኮ ኣይኮነን ብኻራ ክንተሓራረድ ባህልና እኮ ኣይኮነን እዚ ስለምንታይ ይመፅእ ኣሎ ጠንቅታቱ ከተፀኒዑ እዩ ገፊሕ ኣርእስቲ እዩ ግን ብሓፈሻ ነቲ ናይ ሎም ምሸት ከም ዘተ ሒዝናዮ ዘለና ግን ተሓታትነት ዝብል እንድዩ ብዙሕ ግዜ ኣሸጊርና ዘሎ ካብ ቅድም ጀሚሩ ወላ ካብ 20 ዓመት ጀሚሩ ኣሸጊርና ዘሎ እሱ እዩ ተሓታትነት ዝብል እዩ ብርግፅ ቤት ፍርዲ ናይ ሽግርና መፍትሒ እንተኾነ ኣነ ኣይፀልኦን እየ ግን ናይ መጨረሽታ ክኸውን ኣለዎ ናይ መጨረሽታ ካልእ ኣማራፂ ኣብ ዘይህልወሉ ሰዓት ኣብ ቤት ፍርዲ ከይበፅሐ እንድሕር ደኣ ህዝቢ ዝቋፀሮ ኮሚኒቲ እንድሕር ኣለና ኮይኑ ስለምንታይ መዓት ገንዘብ ሃልክ ተገይሩ ስጋዕ ቤት ፍርዲ ዝኸድ ነዞም ከምኡ ዓይነት ዕግርግር ዝፈጥሩ ኣልግስ ኣቢልካ ብጥዑያት ክትካእ ኣይከኣልን እንዲ ብሰርሕ ኮሚኒቲ ክንሰርሕ ኣይንኽእል እንዲና ብዓብዩ ኸ ሓደ ካብቲ ካልእ ወፅዓና ንሕና ኢንስቲቱሽናላይዝድ ዝኾነ ኣሰራርሓ ዘይረኣና ህዝቢ ኢና ኣይረኣናን ከምኡ ዓይነት እቲ ማለት ካብ መግዛእትን ናብ መግዛእትን እንዳሓለፍና ዝመፃና ህዝቢ እምበር ናህና ዝኾነ ምሕደራ ናህና ዝኾነ ዘመናዊ ኣሰራርሓ ዝተኸተለ ዋላ ሕጂ 30 ዓመት ናይ ሃገርና መንግስቲ ዕድል ኣይሃበናን ማለት ነቲ ዝረኸብናዮ ነፃነት ትካላዊ ኣሰራርሓ ስለዘየተኣታተወ ንርእሱ ንሕና ተጠቀምቲ እውን ኣይኮና መንእሰይ ረኣየ የብልናን ኢኻ ትብለኻ ካብ ኣማፃፃናስ ረኣየ የብልናን ሕጂ እዚ ንርእሱ ኣብቲ ንምስርቶ ኮሚኒቲስ ፀገም ይፈጥረልና ኣሎ ጀስ ዓብ ፀገም ይፈጥረልና ኣሎ ምክንያቱ ባዶ ኮይና ኢና ንመፅእ ዘለና ስለዚ ኣብዚ እውን ብመሰረቱ ስልጠናታት መሃቡን ዘድሊ ኮይኑ ይስማዓኒ ብዙሓት ኤርትራውያን ቮለንቲር ምግባር እውን ኣብ ገለገለ ኢንስቲቱሽንስ ኣብ ገለገለ ኤንጂኦስ ቅድሚ ናትኩም ኮሚኒቲ ክተገልግሉ ኢልኩም ምምፃእኩም ዝያዳ ንርእስኹም ረቢሕኩም ነቲ ናትኩም ኮሚኒቲ እውን ክተርብሕዎ ኤክስፒሪየንስ ሒዝኩምሉ ልምዲ ሒዝኩምሉ ክትመፁ ምእንቲ ኣብ ካልኦት እውን ተተዋሳእኩም ፅቡቅ እዩ ንኣብነት ኣነ ናይ ገለ ማሕበራት ናይ ኤንጂኦስ ቦርድ መንበር ኮይነ ሰሪሐ ነይረ ሓጋዚ ነይሩ ንዓይ ብርግፅ ከዓ ኣብቲ ናተይ ኮሚኒቲ ምስ ኣተኹ ናተይ ዝኾነ ተራ ንክፃወት ሓጊዙኒ እዩ ምናልባት ኣነ ሕጂ እዚ ገይረ ኣይብልኒ ከምኡ ቁናዕ ኣይኮነን ብኡ በቲ ኣነ ዝሰርሓሉ ዝነበርኩ ዝሓለፉ ሰባት ኣለዉ ንሳቶም ዝያዳ ተዛረብሉ ሓይሽ ኣብ ቦቦትኦም ስለ ዘለዉ ፅቡቅ ነጥቢ ምፅኢኻ ብሓፈሻ ካብ ካልእ ተመክሮ ተለቂሕካ ምምፃእ እውን ነቲ ናትካ ፍልጠት የማዕብሎ እዩ
نتسخات تقلقلو محبرسب بفلاي نتباتكاها لوت زلو أسرارها يتأتاتيو أبا thank you أبا أجن إذا زبالك يا حجي I think بتاعمي understandable وكما سنس تقبريو درد شالكا أب كم زنه مسألة سب جن أما أجي كم زعينة تمكرو زلوه مسألة كم زد قلت زنا خا تشغل زلوه كوميدي أو نباها مسألة كون أيفرح عنده من تاي عند حرت حبرة السب بحافظ شو أبكم عينة من تالت انتريليو المثال حجة هايلوا عند هرب كله نون بروفيت أورجانيزيشن سريح كا صبوا بورتفوليو لك مرة تخيري خال كمان سيخا أفتناي مرجع بركض حدا خا عصر دي بلو بسخا مرات عبز حجي يدخم كارن عخا ولا تردي خان لخات حتى مش هو تردي أنا حن بالكستاي كوين صريحو فام مستيكن كوركت مي نسترب خيلة بعقمن كستو فتوى كستو فلتين ويح بوغ مرة صريحو خافت حدا سجمات دقات أمزيتات مثلني my right or what يا انتي بس لك حجي قال فلتت حصرته نيرو خو نخيل قال كومينيتات أنا زعزبوز نبركو كوميونيتي إن فاكت أوز نبرو أزيم بلاحتين فلاتاتن سبات يوم نيرو أجي نعاتهم حدا خابتس أجمز فترة لهم زنبرة بوليتيكس okay بوليتيكس كبلكا خلوه نتيساتهم مسريتهم موز أنحو نويح إدمز اللو كوميونيتي متتاو جيروم أبتساتهم زدلي ورب حنخلوط و زقبرو زنبرة عرس لزنبرة مسؤوم حيالك ألس كايدو مالتيو كدنا قوها أقبهم دحراي أمك إرش تامس تشبط وساتهم مس حزوجن تمساسال جيجا هاخدو مترايم بتساتهم زمس وناي بوليتيكاوي أمساسا مسالل بوت رايت أخاخيبهم كأساتهم كأ ميزانا هنا استنكف ويلو أخاهم جميرو جي أبكن دينا حبرت سبع قالت ناي حدا بوليتيكاو إمنت زلو أقل قالت كوينات ريفا وتوما أوزنا برسبات جن ناي بحق حكي مهاران نمبر نحنا نمهرهم ويكا نحنا ريتو نهبهم سبات هيكونوا ولسي بتمكروا بقال أزيوم تعصفت سبات يوم جن لك كمتي ترى سبزقاقيو كم عينتك قاقيو خا رينا يوم سو أردت أكون سمعني تتسقم جنرالايز مقبار داخل يكون نمبر أب حبرة السبنا زلو تسقمي بحفشة أب حبرة السبنا زلو تسقمي كإلا زلو تسقمي كم عبل زلو أسرار حالات كنا تأتي يقبعنا وجني وجنكا بوليتيكا أب كوميونيتي ولا حتى ربح كله أيقبوني يا أب كذا كن واسألهم قلنا بوليتيكا أب هايمانوت أب تي معلتها ونا حبرت سبع النباب راجن بوليتيكا خاطون كل عيبنا نياتو عنك أفيو نفس وقف نناتو إمنت كم زلو متن نناتو ناي بوليتيكا وتحساسبا نسأنتون الله إذا كوميونيتي جن نخلو تتقرن في كوميونيتي أنت تقول زبالة سعيد بفلاي نحنا كابتو بوليتيكا زرح له بوتا رحيقنا أبناء كالوت هجرات بوليتيكاس لأن برزلنا أتي هوتنا بوس تقانين تزغون كمان زبالة سعيد يزبلاني طبعا هوا أنا تعبتنا مو داتا كم زعانت من جديد الحلف 3 عامات مسينا بزح صحاهم ولا درنجلون درايو بزح كنت سجم يدرانا مثلني correct me if I'm wrong سجمتي بزح حاجة برنان كم دي نوح تنا حنايا am I right or wrong أي سوق قمنا أنت رايدي كونس بقول ملك كم تعطوا يزول كان نور كنا دحريت قصنا خا سوق قمنا نمبر طبعا مرحبا أبا انتاي مثالي ندرك ناس تاينا محلال فولو مالنا خمسة عينات حجت غندي انتاي تقدفي تاجركا دقخا بزعبا ባህሊ ኤርትራን ቋንቋ ኤርትራን ክሕቦኑን ኮሚኒቲ ለና ሁሉ ጽቡቕ ታሪክ ለን ግድፈሎም ኣለና መሊስካ ንወለዶታት ክቕመጥ ዝግብኦ ገንዘብ እንድሕርስኻ እንኩታ ቢልጋ በሊዕካዮ ሲኒ ደቅኻ እንታይ ክፀንሑ ምኽእል ማለት ሲ እቶም ደቅና እሞ ግደፎ ንዓቶም ዘይኮነስ ንዓና እውን እኮ የብልና ንሕና እውን እኮ ሲ ባዶ ኢና እኮ ዘለና ኣይተጠቐምናን እኮ ስለዚህ ንሕና እንድሕር ዘይተጠቐምና ንደቅና እሞ ዕዳይና ነፅናሓሎም ዘለና ማን ወላ ሓንቲ ካልእ እቲ ዕዳ ኣይኮነ እቲ ባህርያት እምበር እቲ ደይምስናይ እቲ ምግጫው እቲ ኣብ ስልጣን መፅኡ ኣብ ምክሳስን ኣብ ገለ ንምኻድ እሳቶም ስነብሶም ዝኽኣሉ ኣብ ተወሊዶም ዳዓበዩ ብትምህርቶም ዝኸዱ እዮም ግን ካብቲ ሓደ ትገድፈሎም ሓድነትን ሕትስን ኣለኻ መንጎኻ እንታይ ትምህርቲ ትገድፈሎም ኣለኻ እቶም ቆልዑት ሞስት ኢምፖርታንት መስለኒ ማይ ራይት ኦር ሮንግ يا أو عندي ما دبلك هذا اللغو نعاتهم I think السيستم نايت عدد أي حق زوم هو نمبر كبانا بقول ملك دخس بو نجارات كل خيل خون أبت جزانا
ዘለና ተሓሕዛ ዘለና ፍሉይነት ከም ሃገር ከም ሕብረተሰብ ገለ ብእኩብ ደረጃ ኮሚኒቲ ክነማዕብል ገሌልና ንሓስብ ከለና ግን I think the group thinking ዝበሃል ብዙሕ ግዜ ሳቶም ዘይፈልጥዎ ነው ብነፃነት ናቶም ውልቃዊ ውሳኔ ዝህቡ አባና መፅኦም ከምኡ ክመሃሩ ይኽእሉ እዮም ዝብል ኮይኑ ስምዓኒ ማለት ክስቶ ዳን ክስቶ ዓርኩን ድዩ ስለዚ ክሶ ከምዚ እንተደኣይሉስ ክስቶ ክቅየም እዩ ዝብል ይኽደነና ማለት ዝያዳ እቲ ትምህርትን ትገለን ዓብሊልዎም ስነዝናና ኣይክተልዎን ክኾኑ እምበር ንሕና እቲ ግሩፕ ቲንኪንግ ዝበሃል ብጣዕሚ እዩ ዘጥቃዓና ብጣዕሚ ኣነሲ ብነፃነት ዋ ማይክ ሓወይ ዋላ ሓወይ ኩን ዋላ ዓርከይ ኩን እምበር እዚያስ ጌጋ ኢኻ ክብለካ እንድሕር ደይደፍር ኮይነ ወደይ ካባይ ዝመሃሮ ኮንፊደንስ ዘይምህላው ደይምትባዕ እዩ ሓቂ ንሓቂ ግንባርካ ዘይመሃብ እዩ ካባይ ክመሃር ዝኽእል ግን ካብቲ ምሳና ዝውዕልዎ ኣብቲ ቤት ትምህርቲ ኣብ ካልእ ዝውዕልዎ ስለ ዝበዝሕ ኣይ ቲንክ ካብኡ ተተጠቕሙ ኣነ ተስፋ ገብር ካብቲ ዝውዕልዎ መርሓባ ሃይልዋ ሓወይ ብጣዕሚ እየ ዘመስግነካ ንእሽተያን ውሕልካ ቅሬታ ብጣዕሚ ኣገዳሲ ቶፒክ ስለዝኾነ ወይ ከዓ ርእሲ ስለዝኾነ የምፅእ እዚ እዚ ከዓ ንኩላህና ኣብ ዝተፈላለየ ዓለም ኣብ ኤውሮጳ ዲና ኣብ ኣሜሪካ ኣብ ካናዳ ከርባሓና ዝኽእል ስለዝኾነ ዝጋሽነ የምፅኦም ብጣዕሚ እየ ዘመስግነካ ትብሎ ተልዲ ናይ መወዳእታ ክበካ ዕድል ወል ኣነ እንታይ ክብለካ ዝደሊ ብፍላይ ማለት ሕብረተሰብ ኤርትራ ከምታ ቀዲመ ክብሎ ፀናሕኩ ብዙሕ ጉድለት ዘለዎ ሕብረተሰብ እዩ ብብዙሕ መልክዕ ክሕገዝ ዘለዎ ሕብረተሰብ እዩ ንሕና ስለዘይነፋዕና ግን ሓገዝትና እውን ንቅድሚት ክነምፅእ ኣይከኣልናን ኣብ ሓደ ግዜ ይገርም ማለት ሓደ ብዝኾነ ምክንያት ምስ ሓደ ፖሊስ ንራኸብ እዚ ፖሊስ ንሓደ ኤርትራዊ ሒዝዎ ናብ ቤት ፍርዲ ዘቕርቦ ነይሩ እቲ ሒዝዎ ዝነበረ ጉዳይ ከዓ ነቲ ክሱስ ኣዝዩ ዘጥቅዖ ጉዳይ እዩ ኣዝዩ ስለዚ ኣነ ሽዑ እንታይ ይብሎ ነዚ ፖሊስ ስማዕ እስከ እስኻ ብዛዕባ በደሉ ጥራይ ኢኻ ትፅብፅብ ዘለኻ ነዚ ኢኻ ክትቐርብ ትዳሎ ዘለኻ ሪፖርት ክትገብር ትደሊ ዘለኻ ቤት ፍርዲ ግን በቲ ሓደ መንፅር እዚ ሰብ እዚ ካበይ ብኸመይ ኢሉ ናብዚ ከም ዝበፅሐስ መፅናዕቲ ኣለካ ዶ ብሎ ማለት ብብዙሕ ነገራት ሓሊፉ ስደተኛ ኮይኑ ናብዚ መፅኡ መንእሰይ እዩ ስለዚ መፅናዕቲ ዶ ጌርካ እዚ ሰብዝስ በዲሉ ጥራይ ዘይኮነስ ንክብድል ከገድድዎ ካብ ዝኽእሉ ነገራት ምናልባት እቲ ጠንቂ ስደቱ ኣብ ስደቱ ዝረኣዮ ፀገማት እሱ ዘሕደረሉ ትሮማ ክትምርምሮ ዶ ክኢልካ ብሎ ንዋነ ብዛዕባ ዝፈልጦ ይብለይን ኢሉ ሕጂ ኣነ ነቲ ፖሊስ ኣይሓምየን እየ ምክንያቱ ንፖሊስ ንሕና ኢና ፊድ ክንገብሮ ምስግባአና እንታይ ዓይነት ሕብረተሰብ እዩ ዝመፅእ ዘሎ እንታይ ዓይነት ረፊጂ ኣብ ካናዳ ትቕበል ዘለና እምነት እንታይ ፀገም ክህልዎም ይኽእል ብኸመይ ሓሊፎም ደቂ ኣንስትዮና እንተደኣ ኮይነን እንታይ ፀገማት ሓሊፈን ኣብ ዝበፂሐን ደቂ ተባዕትዮና እንተደኣ ኮይኖም ቤናይ ሓሊፎም ማለት ኣብ ባሕሪ ምስኦም ዝነበሩ ሰባት እንዳጠለቁ ኣብ ሰሃራ ምስኦም ክኸዱ ዝፀንሑ ሰባት ኣብ ሕፃ ተቢሎም እንዳተረፉ እዚ ዓይነት ሞት እንዳቀበሩ ዝመፁ ሰባት ኣብዚ መፅኦም ጥዕንኦም ክቃወስ ከም ዝኽእል ፖሊስ ካናዳ ክፈልጦ ይክእልኒ መን እዩ ክፈልጦ ዝኽእል እቲ ሕብረተሰብ እቲ ብቀጥታ ነዚ መዓልታዊ ዝሪኦ ዘሎን ዝምስክር ዘሎን ክፈልጦ ዝኽእል ነዚ ንሕና ተረዲእና ነቲ ንቕመጠሉ ዘለና ሃገር ነቲ ዝቕመጠሉ ዘለና ሌጋል ሲስተም ክንርድእ እንድሕር ኮይኑ ዱልዱል ማሕበረሰባዊ ኣቃውማ ክህልወና ከሎ እዩ ስለዚ ካብ ዘይጠቅም ትሚልካ ግዝያዊ ህልኻት ካብ ዘይጠቅም ናይ ሳንቲም ረብሓታት ወፂና ብዛዕባ እቲ እነገልግሎ ዘለና ነባሪ ሕብረተሰብ ንሕሰብ እየ ክብል ዝደሊ ቴንክ ዩ የቀኒለይ ብሮምሸ